حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بأسنا عن القوم المجرمين۔ تا ہما وہدا کہ ناامید بیتنت پیغمبر و جزم بیتنت آ دروگبند کنگ بیتگ انت، اتک پہ آہاں مئے کمک و مدد۔ نی ما رستگار کتنت ہما کہ ما لوٹتنت، واتر دیگ نہ بیت مئے عذاب چہ مجرم و نافرماناں۔ لقد كان في قصصهم عبرة لأولي الألباب۔ ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه وتفصيل كل شيء وهدى ورحمة لقوم يؤمنون۔ بے شک کہ آہانی قصہانی تہا عبرت ءِ چیز ہست پہ عقل منداں۔ نہ انت اے قرآن ٹہینتگیں و دروگیں ہبرے، بلے باور کنائینوک انت ہمائی ءِ بزاں ہما کتابانی کہ چہ آئی ءَ پیسر انت، و سرجمیں بیانے پہ ہر چیز ءَ، و ہدایت و رحمتے ہما مردمانی واستا کہ آ مومن انت۔